کرتے ہیں، اس سے بات چیت کرتے ہیں۔ کچھ میں نے اس سے پوچھنا تھا، ویسے کافی عرصے سے کچھ باتیں کرنی تھی، لیکن چل آج پوچھ لیتے ہیں اس سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام عرفان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کرم ہے اللہ پاک، آپ سناؤ، طبیعت سب ٹھیک ہے؟ شکر ہے اللہ پاک دا، تساں سناؤ، ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، سرائیکی والا نہیں ہے نا؟ واللہ یار، سرائیکی ٹھیک ہے۔ تیری خان صاحب نال ملاقات تھی ونڄے، توں ایویں ݙو ٹوک کیا جواب ݙے؟ میں ایہا آکھساں خان صاحب، میں تیرا جان قربان۔ انشاءاللہ زندگی تا حیات تک تیرا اساں سپورٹ کریسوں۔ سارا مخلوقات کوں میں آہدا خان دا سپورٹ کرو، کیونکہ ایجھا بندہ ایماندار۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ ساری سنگت کوں عید مبارک تھی ڳئی دوستو، وسدے رہو، ہسدے رہو۔ اساں اڄ عید دا ݙوجھا ݙینہوار ہے، ویندے پئے سے فورٹ منرو۔ فورٹ منرو ونڄ کے تہاکوں ماحول وی ݙکھیندے سے، نال نال سفر وی ݙکھیسوں تے ویڈیو کوں پورا انجوائے کریسو۔ کیا ݙیہدے پئے سو، فورٹ منرو دا موسم وی زبردست ہے تے کافی تعداد دے وچ رش وی ہے۔ اتھاں لوک آندے پئن، جیڑھی عوام آندی ہے نا، لوک آندن، او اناری تے ویندن، اناری تے ویندن۔ اناری the road ٻہوں مشکل روڈ ہے، سارا بھنا ترٹا، پتہ نہیں 100 سال پہلے بݨیا، پتہ نہیں کݙاں بݨیا۔ تے جیندی وجہ کنے عوام ٻہوں تنگ تھیندی ہے۔ لہذا گزارش ہے سیاسی نمائندیں کنے کہ اے روڈ بݨاون تاکہ فورٹ منرو دی خوبصورتی اچ مزید فائدہ تھی۔ موسم بہار ہے، تھوڑیاں تھوڑیاں کݨیاں وی آندیاں پئن، ٹریفک دا تہاکوں رش وی ݙکھلینداں، کافی تعداد دے وچ لوک آندے پئن اور انجوائے کریندے پئن۔ اساں وی تاں اپݨا انجوائے کریندے ودے سے۔ بس اے یار، انہیں کنے گزارش ہے انتظامیہ کنے، جیڑھے پڑ پڑ والے سلنسر ہن نا، اگر تھی سڳے تاں انہیں دے اے لواؤ۔ اے گودا بے سکونا کریندن پڑ پڑ والے سلنسر۔ تے باقی ماحول بالکل فٹ فاٹ ہے گودا۔ چس چوں ادا سامان نہیں وی چاتا، میں ویڈیو بݨیندا ودا اوئے۔ علیے۔ سامان چا یار، بزرگ بندے ہیسے، سارے چیزاں توں سارے ذمے لینا پئی مطلب۔ ݙیکھو مرگا ہے، سامان نہیں چاہنا، تھوڑا جیہا مائیک ہے، پاور بینک ہے۔ اچھا، ݙوہڑا سݨا، اتھاں اقبال ہک ݙوہڑا سݨا۔ ݙوہڑا سݨا۔ ہاں۔ کوئی یاد آویسی تیکوں۔ ارشاد سنجرانی دی کٹ ہے، سݨا۔ جیندا دیوانہ ہیویں۔ ہݨ ایکوں یاد کائنی۔ تیکوں یاد ہوسی۔ تیکوں یاد ہوسی۔ تیݙے نال کتھائیں الواݨی ہم، تیکوں بھاݨی ہم۔ جی۔ میں کوئی توں ہݨ سݨا، تیکوں میں اڳوں تے کریندا پیا ہم۔ اچھا، میں کو اڳوں تے کریندا پیا ہم۔ وت پار ݙو دل پئی لڄدی ہے، اڳے پار تباہیاں دریہہ کیچن۔ حیاتی۔ اساں گھر لٹوائے ہن یار کیتے، ساݙے یار فنایاں دریہہ کیچن۔ نہیں رہبر تن تے ماس رہیا، ساݙے یار فنایاں دریہہ کیچن۔ واہ، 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 ڄلوں ادا مارکا، جوان سارے اتاں کھڑن۔ ڄلدے پئے سے ڈیمس جھیل دے اتے، ڈیمس جھیل دے اتے کشتیاں ہی چلدیاں پئن، ماحول وی ہے سارا بھراویں نال کریندے سے شیئر۔ کرتے ہیں، اس سے بات چیت کرتے ہیں۔ کچھ میں نے اس سے پوچھنا تھا، ویسے کافی عرصے سے کچھ باتیں کرنی تھی، لیکن چل آج پوچھ لیتے ہیں اس سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام عرفان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ کرم ہے اللہ پاک، آپ سناؤ، طبیعت سب ٹھیک ہے؟ شکر ہے اللہ پاک دا، تساں سناؤ، ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، سرائیکی والا نہیں ہے نا؟ واللہ یار، سرائیکی ٹھیک ہے، اردو ٹھیک ہے۔ اچھا، اے ݙساؤ کہ تساں کݙاں سٹارٹ کیتا یوٹیوب کوں؟ یوٹیوب دی جیڑھی ہے فیلڈ ہے، تقریباً میکوں 4 توں 5 سال دا عرصہ تھی۔ اچھا، 4، 5 سال عرصہ تھی پیا، یعنی کہ ہار تساں نہیں منی۔ اے چیز میرے ویور آہدن، میکوں کافی عرصہ تھی کہ میکوں تقریباً 10 کنے 12 سال تھی پئے۔ میرے وی ݙو ترے چینل سسپینڈ تھئن، تے ولا ایویں جیویں تیرا تھیا۔ تے ولا کجھ بندے ہار من ویندن، کوئی چھوڑ ݙیندے، یوٹیوب وچ کشے ڳئے نہیں، فلاں لیک نماز سسپینڈ تھیندن، او دل چھوٹا کر ویندن، انہاں دے بارے کیا آکھسو تساں؟ بھائی جان، اساں تاں اپݨے ذہن وچ اے چھوڑے رکھیے سے کہ کم ایہو کرݨے اور ساکوں آندا وی ایہو ہے، ایندے بغیر اساں کوئی کم نہیں کرݨا۔ اور ڳالھ ہے، سٹرگل لازمی ہوندے۔ انسان کوں محنت کرݨی چاہیدی ہے عرفان بھائی۔ کافی۔ تھوڑا جیہا ݙساؤ ویور۔ اساں ایں ٹائم فورٹ منرو بلوچ میوزیم سینٹر دے اتے موجود ہیسے۔ اتھاں بلوچی روایات دیاں تمام کلچر جیڑھے پراݨے ہن ساݙے، او اتھاں موجود ہن۔ عرفان بھائی تے میں تہاکوں رلے ݙکھلیسوں، اور جیڑھے دوست آون فورٹ منرو، اے اناری روڈ دے اتے ڈیمز جھیل دے اتے وے، ماما اختر چنال ہوندے اور ساݙا ناں گھنسو، تہاݙی خدمت کریسی۔ اور جیڑھیاں قوماں، جیڑھے لوگ اپݨے کلچر کوں، اپݨی ریت کوں، اپݨے رواج کوں بھل ویندن، او قوماں کݙہیں کامیاب نہیں تھیندیاں، او قومیں تے زوال آ ویندے۔ میں ہر قوم والے، ہر بندے کوں آکھساں کہ اپݨے کلچر کوں پروموٹ کرو، اپݨی روایت کوں برقرار رکھو۔ بالکل۔ چلو ہݨ اندروں ݙکھیندے باہر۔ اساں کوں اپریشیٹ کرݨا چاہیدا انہیں لوگوں کوں جیڑھے لوگ انہیں کوں محفوظ کیتی پن اڄ تک 100 سال کنے۔ بالکل۔ اور انہیں دی سپورٹ بھی کرݨی چاہیدی ہے، ایہو جیہے لوکیں دی جیڑھے ساݙے کلچر کوں پروموٹ کریندے پن اور ان دی حفاظت کریندے پن، آوݨ والے نوجوانیں کوں ݙسیندے پن۔ بالکل۔ کہ اڄ دے نوجوان جتنا بھی ساݙے ہن اپݨے کلچر کوں بھلدے ویندے آہستہ آہستہ۔ اتنا مہنگائی جو تھی ڳئی ہے، ایں حکومت دے بارے یا ایں مہنگائی دے بارے تساں کیا آکھݨ چاہندے ہو؟ ادا میں صرف ایہا آکھ سڳداں، خان کل ڈی جی خان آندا پئے 4 وڄے۔ ٹھیک ہے، خان کوں میݙا سپیشل دعوت ہے، میں اپݨے موٹر سائیکل تے خان کوں چڑھیساں، فورٹ اپروں انیساں، کوں موسم ݙکھیساں، سجی کھویساں ہک پا۔ واہ بھائی واہ۔ ہاں، مہنگائی ہے، مہنگائی ہے لالا جی، سجی کھویساں، موٹر سائیکل انیساں، ٻیا میرے کول پیسے کائنی، پٹرول دے پئے خان آپ رکھی چا، پٹرول دے پیسے ݙیویں میکوں۔ 2000 تاں پٹرول تے لڳسی ڈی جی خان آوݨ ونڄݨ دا۔ ہک ڳالھ میں ٻدھا، پا سجی واسطے اتھوں کنے تیݙو آوے۔ ادا اپݨی حکومت وچ پوری ٻکری کھویسوں خان یار، ہاں، حکومت آوے، ولا ٻکرا کیا، میں ڳئوں کھویساں، ڳئوں دا سجی بݨیساں۔ واہ بھائی یار، میں اپݨی جان دی سجی بݨا کے ݙیساں خان۔ واہ مولوی۔ خیر ہے، خان دا اساں فین ہے، خان دے اتے ساݙا جان قربان ہے، انشاءاللہ تا قیامت تک خان دا ساتھ ݙیسوں۔ سویرے ڄلدا پئیں۔ انشاءاللہ، اے ڳالھ، اے کار میݙا کھڑے ݙیکھ۔ اے کار کھڑے میݙے، کار کھڑے میݙا انشاءاللہ۔ 76 ماڈل ہے، میݙے پیدائش کولوں پہلے دا ہے۔ ہاں، اے ݙیکھو، مولوی دی محبت ݙیکھو سہی۔ تابعدار اساں خان دے نوکر۔ میرے خان صاحب نال ملاقات تھی ونڄے، توں ایویں ݙو ٹوک کیا جواب ݙے؟ میں ایہا آکھساں خان صاحب، میں تیݙا جان قربان۔ انشاءاللہ زندگی تا حیات تک تیݙا اساں سپورٹ کریسوں۔ سارا مخلوقات کوں میں آہدا خان دا سپورٹ کرو۔ کیونکہ اے جیہا بندہ ایماندار نہیں۔ 150 روپے لیٹر مہنگائی ہے، 300 تے لیٹر۔ اے خان دے دور اساں 152 رہ ڳئے، 100 روپے ودھ ڳئے، پورا آپ ہک ݙو فٹ حکومت سے 100 روپے ودھ ڳئے، 100 روپیہ۔ غریب کتھاں ونڄن؟ غریب بھک مردے پئن یار۔ تیل کیا، تیل کوں بھالا بھک مردے پئے، اٹھا 1700 روپے کٹھو تھیندا پئے۔ تیل پٹرول مہنگا ہے، سب چیز مہنگی تھی۔ 100 روپے کلو اٹا تھی ڳئے با، 100 روپے۔ خیر، مرکا ڄلدے پیوں ڈی جی خان سویرے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ڄلدے جو پیوں۔ اے ہن ساݙے پیارے دوست نور دین کلوئی، ساکوں ڈیمز جھیل تے مل ڳئن، خدا ݙاڈھیاں محبتاں کریندے، ݙاڈھا محبتیں والا جوان ہے۔ تے تھوڑا جیہاں تہاݙے نال گپ شپ وی کریسی تے نال اپݨا سنگتی ہیسی، اوندا وی تعارف کرویسی۔ اے ساݙا دوست ہے فیاض احمد مزاور۔ ماشاءاللہ۔ اساں آئے ودے سے فورٹ منرو چکر لاوݨ۔ بڑی مہربانی غفار بھائی، مل ڳئے، محبتاں نہیں دیاں۔ واہ واہ۔ ساکوں ٹائم ݙتے سی، بڑی مہربانی، شکریہ غفار خان۔ موسم کیویں لڳدا پیا؟ سر، موسم دی ٻئی ڳالھ کائنی۔ ایویں نا؟ موسم بہوں زبردست۔ موسم دے بعد قربانی والا گوشت ہے۔ وت کیجھے میں یاد ݙیوا ݙتے نی۔ گوشت یاد آندے نور آہدے گھر وی نہیں ملی۔ ٻئی ڳالھ کائنی، موسم دی اور قربانی دی گوشت دی۔ ہاں۔ خدا تئیں ڈیمز تے ودے سے چس چیندے۔ ٻیا نورا؟ ٻیا الحمدللہ بھائی، تیری دعا ہووے۔ طبیعت مزاج فٹ اینڈ صحت بالکل امن چمن۔ محبتاں ہن، مہربانی تساں ٹائم ݙتے۔ نہ سئیں بھرا، اللہ تہاکوں سلامت رکھے۔ باقی موسم آپ ݙیہدے پئے۔ موسم آخری ہے۔ ادا ایݙو مرکا ماحول ݙیکھسو۔ ایݙو ودے ماما غلام دا نبی۔ ماما! ماما ودی جیندا، ایݙے تے ݙیکھ۔ خیر ہے، ٹھیک ہی ہیں؟ تکڑا ہی، فٹ ہی؟ خیر ہے، الحمدللہ۔ ہے ماحول کجھ چس دا؟ ہیں؟ اندھاری ہے، اندھارا ہے؟ اندھاری ہے۔ کیا ہے ماما؟ اندھاری۔